سمورن دوستن کي صبح جو سلام. مالڪ ڪري سدائين خوش هجو، آباد هجو، سرها هجو، وسندڙ ۾ هجو. هاٿي صبح جو ڪرڻو ۽ ڪنڊياري جي خوبصورت پرفز معنيٰ پرفضا جيڪا سي آهي سي ڏڪون پيا ڏاڍي ڏاڍو سي آهي سي ورسين جهڙو. ها سائين سي لڳو پيو پر سي ڏاڍو سي آهي سائين سي جو پد جيڪو آهي سو وڌي ٿو پيو ۽ الله سائين خير ڪري سڀني دوستن کي ۽ ڀائرن ڀينرن کي گذارش اها ڪبي ته شاهد حسين موري صاحب مهرباني صبح جو سلام الله پاڪ تاهي خوش رکي رب العالمين جي آباد بس نه اهو لاء سلام ڏاڏا سي وعليڪم السلام شاهد صاحب خوش آهيو خيريت الله سائين تاهي خوش رکي رب العالمين ڪري آباد جو وسندن ۾ هجو ۽ ها مڪيش مڪي ويٺا آهيون عرس آهي توهان آهيو آئون آهيان نرسنگ آهي ڪچهري ڪيون ٿا اچو ته پوء پاڻ ڪچهري ڪيون پريس تي ئي بيٺو آهيان توهان جي انتظار ۾ بيٺو آهيان توهان اچو لهون ڪونه ٿا گاڏي مان سائين گاڏي ۾ ئي ويٺا رب ڪريم ڪري خوش هجو مالڪ محبوب ڪري سدائين آباد سرها ۽ وسندن ۾ هجو محبتن ۾ هجو پيار ۾ هجو رب العالمين توهان ڏي خير ڪري. توهان جي ٻچڙن جي خير ڪري. هتي هند توڙي سنڌ ۾ جتي وسندڙ آهيو سدائين آباد هجو. ها سائين مرتضيٰ صاحب ڪٿي آهيو پنهنجو توهان ڏي ميسيج ٻه ٽي ڪيا آهن انهن جو ريپلائي ناهي آيو. اهو هتي پري آهيو ويجها آهيو مولائي مهرباني حاجي آصف شاهنواز اساڻ مهرباني مولا سلامت رکيو. الله پاڪ توهان کي خوش رکي هزارين خوشيون نصيب ڪري منهنجو رب ڪريم ڪري آباد هجو سرها هجو وسندن ۾ هجو پيار ۾ هجو محبتن ۾ هجو مولا پاڪ توهان کي سدائين آباد سرهو ۽ وسندن ۾ رکي اهي محبتون توهان جون سدائين قائم و دائم هجن ۽ اسٽراليش لالواڻي صاحب مهرباني لالواڻي صاحب خوش هجو چڱا ڀلا. سڀ خير آ. لالواني صاحب سان گڏ سائين ٻيا به کوڙ سارا محبوب دوست آهن اهي هينئر جڙيل آهن الله خوش رکي شاهد موريجو صاحب آ دلين سان گڏ محبتن سان گڏ ۽ ڪرپال به انڊيا منجهان مهرباني. خادم سائين مهرباني خادم بلوچ صاحب واه واه وعليڪم السلام سائين الله پاڪ ڪري خوش هجو سيد علي اڪبر شاھ بادشاھ مهرباني صبح جو سلام سر شل قبول پوي الله سائين ڪري سدائين سرها هجو وسندن ۾ هجو برڪتن ۾ هجو پيار ۾ هجو پريت ۾ هجو وڏي مهرباني سيد مان توهان جي محبتن جو غلام الله پاڪ توهان کي هزارين خوشيون نصيب ڪري ها سائين بلڪل شهر کلي پيو ٿو. توهان کي ڏيکاريان. ها سائين هي ڏسو هي ائين نه سائين ها هي ڏسو سائين هاڻ ڪجهه کلي پيو تياريون آهن ڪم هلي پيو سائين ها سائين هي ڏسو نه سائين هن پاسي ٽيڪسي اسٽينڊ آهي هي سامهون هي آهي ۽ هيڏانهن هن منهنجي ڏائي هٿ تي آهي پريس ڪلب آهي. منظور علي وساڻ صاحب مهرباني. الله سائين خوش رکيو رب العالمين ڪري خوش هجو مالڪ محبوب ڪري آباد هجو اهي محبتون سدائين آباد هجو سائين سدائين آباد هجو محبتون پيار. رب ڪريم ڪري آباد هجو سائين. ۽ ٻيا به کوڙ سارا دوست آهن منهنجو مالڪ محبوب ڪري سدائين خوش هجو سائين منظور سائين واه واه سمورن دوستن کي هند ۾ توڙي سنڌ ۾ وسندڙ يا هر علائقي ۾ جتي به جيڪي محبت ڪندڙ انسانيت سان انهن سمورن کي سلام قبول پئي نمسڪار قبول پئي الله سائين توهان کي خوش رکي سدائين آباد ۽ سرها هجو. ها سائين سيء تمام گهڻو اڄ ته ڌنڌ به ايڏي هئي جو ڏسڻ ۾ ئي نه پيو اچي ته ڇا آهي ڇا ناهي سائين تمام گهڻي ڌنڌ هئي مدن لال سائين مهرباني ۽ مدن به گڏ آهي ۽ محمد حنيف سائين به محمد حنيف سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا ۽ ڌرمداس ٻاروپال ڌرمداس ڀاء مولا سلامت رکي الله سائين خوش رکي ٽلو سائين مهرباني محمد حنيف سائين مهرباني ۽ مدن الله خوش رکيو رب العالمين هزارين خوشيون نصيب ڪري پروردگار. ها سائين بلڪل محبتون هلن پيون. هاڻ هاڻ وڃي ڪجهه گاڏي گرم ٿي آهي. ها هاڻ ڪجهه سي گهٽ ٿيو. وعليڪم سلام قيام الدين يوسف زئي صاحب مهرباني قيام الدين صاحب الله خوش رکيو ۽ کيمچند صاحب مهرباني مولا سلامت رکي محمد حنيف سائين مهرباني توهان جون محبتون رب ڪريم ڪري خوش هجو. صحيح اتي ئي آهي اتي ئي مڙئي پروگرام تڏهن ٿيو اٿئون ڏسون هاڻ جيڏانهن ٿو ٺهي سانگهڙ ٿو ٺهي يا وڃون نثار صاحب سان ملي اچون ڪچهري ڪري اچون ڪافي ڏينهن ٿي ويا آهن ڪراچي ۽ ادا مختيار سان ها ائين ئي ٺهندو گهڻو ڪري اوڏي جو پروگرام آهي ڏسون ٿا ٻيو سڀ خير آهي تهان ٺيڪ آهيو سائين حنيف صاحب الله خوش رکيو رب العالمين ڪري خوش هجو محبتن ۾ سدائين آباد هجو رب ڪريم ڪري خوش هجو اولاد سان گڏ الله ۽ رسول اولاد کي به ثابت قدم رکي ۽ رب العالمين روزگار سان لڳائي منهنجو رب ڪريم ڪري روزگار سان لڳن ڇو ته پورو ڪنبو جيڪو آهي آئون ته چوان ٿو توهان منهنجي هاڻي هتي جيڪو ڏاڍو سارو خرچ به ڏاڍا آهن سائين خرچ به ڏاڍا آهن ۽ وري اهي ان ۾ هلائڻ گهر ڏاڍو ڏکيو آهي برڪت علي وساڻ صاحب مهرباني مولا سلامت رکيو ۽ سو ان ۾ اولاد کي کپي ته اهو وري والدين جو هٿ ان عقيل ڀائي ڪيا حال هي قيام الدين سو اولاد کي به فرض ۾ شمار آهي ته بابا توهان پنهنجو محنتون ڪيو. ها پنهنجي والدين جي ڇو ته منهنجا ڀائيچا آهن ڀائيچيون آهن سائين الله خوش رکين رب العالمين ۽ والدين هميشه توهان لاء سٺو سوچيندا سائين محمد حنيف صاحب بهترين انسان آهي ۽ الله سائين ان جو اولاد به ڏاڍو بهترين ڪيو آهي سائين هميشه سڀني جي عزت ڪندڙ سروپ چند آهي سائين سروپ چند سائين مهرباني آهي سي سي آهي بلڪل سي آهي ۽ قيام الدين صاحب بلڪل مولا توهان کي سلامت رکي توهان جي گهر وارن کي سلامت رکي رب العالمين ڪري آباد هجو سائين مالڪ محبوب ڪري سدائين خوش هجو آباد هجو سرها هجو وسندن ۾ هجو برڪتن ۾ هجو. ها سائين. شاهجهان خان وعليڪم سلام خوش هيو سائين خيريت. محمد حنيف سائين چيو ته بلڪل ۽ شاهجهان شوڪت به گڏ آهي مهرباني الله خوش رکي شاهجهان خان شاهجهان شوڪت شاهجهان عبدالرزاق جو فرزند به آهي شاهجهان عبدالرزاق عبدالرزاق خاصخيلي جو سائين ها بلڪل اهو به آهي ۽ شوڪت جو فرزند اسان جو پيارو ڀاء الله سائين خوش رکيس اهو به گڏ آهي شاهجهان شوڪت الله پاڪ توهان کي آباد رکي الله پاڪ خير ها سائين بلڪل بلڪل صحيح ٿا چئو صحيح ٿا چئو محمد حنيف ڀاء برڪت ڀاء مهرباني ۽ برڪت علي وساڻ صاحب ڀاء مولا سلامت رکي سڀني دوستن کي الله پاڪ آباد رکي اهي محبتون آهن توهان جون اهو پيار آهي موڪلايون ٿا ڪجهه دير کان پوء وري ٿا ملون ۽ هي ڪچهريون هلنديون زاهد شر ها سائين بلڪل بلڪل سائيم سدائيم ڪرين مٿي سنڌ سڪار سائيم سدائيم ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين.